منگڑوٹھا چوک، تونسہ شریف، جڈاں دے اڈے باہر کجھنے شہر تونسہ کنے اے روڈ بند تھی ویندے، اتھاں ٹریفک دا بوجھ کافی زیادہ تھی گئے۔ ہر ایڑی وار حادثے تھیندے پن، برائے مہربانی کر کے اے جڑے اڈے باہروں کجھنے انہیں کو اپنے جنرل بس سٹینڈ وچ بھیجو تاکہ دوستو روڈ جام نہ تھیوے۔ دوستو ڈیکھو اے روڈ جام تھی گئے، اتھاں سارا ڈینہہ خچ خان ہوندے، روڈ بند تھی ویندے، حادثے تھیندے پن، اتھاں گڑھن جا پجا۔ تے دوستو ڈیکھو میری کیمرے سکرین وچ اندازہ آپ لو، اے روڈ جام تھی گئے، عوام پریشان ہے، عوام دی پریشانی چ کافی اضافہ تھیندا پئے۔ عوام دی پریشانی کو گھٹاؤ، عوام دی پریشانی کو نہ ودھاؤ۔ دوستو ڈیکھو میری کیمرے سکرین وچ اندازہ آپ لو، اتھاں بہت زیادہ ٹریفک دا بوجھ ہے، جیندی وجہ کنے اے روڈ جام تھی ویندے۔ ہر ایڑی وار اتھاں حادثے تھیندے پن، کون ذمہ وار ہوسی؟ سیوریج دا گندا نظام ہے، اے روڈ بیٹھا پئے، جا پجا ایں روڈ تے گڑھن، حادثے دا بہت سارا معاملات ودھ چکے ہیں۔